مئے کوہستان فلمز ءَ ما یعنی ہرچ پڑے مردم وتی دیوان ءَ جاگہ دئیں۔ مرچی مئے کرا یک واجہے نشتہ، آ واجہ تعلق گوں شکار پڑا انت کہ یعنی واجہ اے علاقہ ءِ ہند و دمگ ءِ مسترین و استادترین شکاری انت کہ آئی ءَ وتی وہد ءَ وتی زمانگ ءَ سک باز شکار کتگ و آئی ءِ ریکارڈ ہم ہستاں۔ آئی ءِ بلاہیں نامے بیتہ اے علاقہ ءِ توکا۔ ما واجہ وتی دیوان ءَ وش اتک کنیں۔ واجہ ما اول اے جست کنیں کہ واجہ یعنی وتی زمانگ ءَ وتی دور توکا شکار چون سکتا و آئی ءِ استاد کئے بیتا و آئی ءَ چون شکار وتی بندات کتا؟ ما کس بندرا کستیں جوانی ءَ کہ اتکگاں، منا شکار شوق بیتا بالکل کستیں۔ دگہ کار مار کستیں منا ہچ نہ لگتا۔ منا بالکل کستیں شکار شوق بیتا۔ گڑا من تفنگ کلنڈی منی پتا منا داتا کستیں، من ترتا و شکار رندا تتکگاں۔ بلے چونکہ من شکار اول سرا خود نہ کتا کستیں، پرچی کہ منا استاد نہ بیتا۔ من ترتا استاد سوہا کتا کستیں۔ من آخرا کستیں شتگاں واجہ عبدالغفور کرا وقت وقتا کستیں۔ و آئیا کستیں ہم منا نگوشتا تو چو بتر چو بکن۔ بلے من وت آئی کستیں نندگ پادایگ ترتاب سیدانی کستیں کتاں دیما پر ترت، کتاں دیما گوات رد دا، کتاں دیما چطور ڈوکا تفنگی گوازیں۔ من وت کستیں آئی رندا بیتگوں تو سکتا کستیں۔ دانکہ چیزے وقت بعد دوبارہ کستیں من وت چارتا کستیں، وت سوچ کتا کستیں۔ ہر دیما کہ من ایر کپتگاں، من چارتا ادا من آتکگاں، من چارتا سید ادا نہ ایں، من زانتا ادا کستیں سید گواتا برتا منیگا کستیں، آ چکرا کستیں، دومی چکرا کستیں، من اے دیما ایر نہ داتا، دگہ دیمی ایر داتا کستیں۔ داں من کستیں شکارا وتگا مکمل بیتگاں۔ شکار کہ من وتی مکمل کتا کستیں، نی مردمان منی سرا ہاں رجوع کتا کستیں، منا لوٹتا برتگے کستیں کہ تو مارا سید جن بدے کستیں۔ ما الحمدللہ کستیں ہر جاگہ شتگیں کستیں، شکارا کستیں، الحمدللہ وژنا بیتگیں کستیں، مئے دیوان کستیں عزت بیتا۔ و آخرا کستیں، مئے کستیں استادا کستیں، مارا کستیں ہم تعریف کتا کستیں کہ مئے استاد کستیں، شاگرد کستیں، ہم نی چہ ما کستیں استاد تریں کستیں، چہ ما سینئر تریں کستیں شکاریا۔ و سید کستیں من کپڑی باز جتا، سک باز جتا، سید جتا، بلے چون کہ سید کستیں من حساب نہ داشتا کستیں۔ و سئیں کستیں، سئیں اس موقعیاں کستیں، سئے موقع بیتا کستیں، ما سئے جاگہ کستیں پلنگاں ڈیک داتا۔ یک جاگے ما امام سلیم و منی براتے بیتگیں، ما پلنگاں ڈیک داتا، ما جتا یک دان تیر، ما تیراں نہ گپتا، گوات بیتا سک۔ دوبارہ کستیں پلنگ دز بیتا سک، بازارا پس مال دولت وارتگاں۔ ما کستیں ڈیک داتا من چارشنبے ہا و جلالا۔ ما پلنگ جتا کستیں و دور داتا کستیں۔ سیمی چکرا کستیں من و میر زرین بیتگیں، ما جت کہ پلنگا ڈیک داتا کستیں۔ آئی تفنگی گون بیتا، تفنگ شو نہ ٹہتگیں، نہ ٹہتا، زبر نہ بیتا کستیں، یہ تفنگی جتا نہ لگتگی کستیں۔ پلنگ تشا گون تو شتگاں کستیں۔ چارمی چکرا کستیں، من وا کستیں لہتے رسترا ڈیک داتا، من وتی دلا گوشتا کہ پلنگاں، بلے چونکہ پلنگ نہ اتاں کتا رندا ما چارتا ہوز ما کستیں، ہمیشاں یکی ما مستر کتا جتا کستیں و دوئیں تشان بیتو شتگاں۔ دگہ پارٹی بازی بیتا، مئے کستیں، مئے توکا کستیں پارٹی بازی نہ بیتا، مقابلہ کسا نہ کتا، ما وت متان بیتگیں، ما مقابلہ نہ کتا، ما ہرچی بیتا کستیں، ما گوشتا مئے دیوان کامیاب بی۔ مئے پارٹی مردم کامیاب بہ، کس مقابلہ نہ کتا، بلے چونکہ یا مردمی بیتا کستیں، آئی ءَ مقابلہ کتا کستیں۔ مئے پارٹی آتکا کستیں چہ مندا، و آہانا کستیں طلب ہمے بیتا کہ ما اگہ اے چکرا 16 دانہ سید بجنیں، گڑا بزاں ما شکار کتا۔ گڑا آ سئے شکاری بیتگاں کستیں، آہانا جتا شش دانہ سید کستیں۔ و ما کستیں الحمدللہ کامیاب بیتگاں، ما وتی ہشتیں پورو کتگاں، ہشت دانہ سید ما جتا و 11 دانہ تیر ما جتا کستیں و ہشت جون ما دیوان آورتا و یک دانگی تیر، یک سیدی ما دو دانہ تیر جتا کستیں، منی 10 دانہ تیر لگتا کستیں، یا نہ دانہ تیر لگتا کستیں و دو دانہ تیر منی مفتا شتا کستیں۔ انچوش ما اشکو کہ واجہ وتی ہما زند ءِ شکار ءِ کسہ آرگا واجہ گوشی من یعنی چو شکار کتا و اچو شکار من کتا، یعنی بے اندازہ واجہ شکار کتا، واجہ وتی شکارانی حساب نداشتگ۔ واجہ سئے چار چکرا یعنی شتا شکارا و گڑا آئیا رستراں وڈیک داتا و آئیا ہما رستر جتگاں، پلانگ بیتگاں، دگہ ہوزمیں رستر بیتگاں۔ یا کجام بھی رسترے واجہ دپا کپتا، واجہ یعنی مدام کوہا چکارتا و آئی شکار شوق بیتا و آئی شکار یعنی سک باز کتا۔ بلے ما واجہ ترا دگہ جستے کناں، تو مارا ہمے بلوچ قوم کہ بلوچ راج کہ ہستیں، بازیں اچیں ہند و دمگ ہستاں، اودے مردماں شکار شوق انت، تو آہانی کرا شکاریگ نی، استاد نی، تو اشانا چی پیغام دیگ لوٹے؟ اشانا من پیغام نی دات نہ کناں، پرچی من نی پیراں کستیں، آ منی تر و تاب کستیں، درو شتگاں کستیں۔ من تر و تاب شتگاں، منی ہوش نی کہنی کار نہ کن کستیں، من باز کمزوراں۔ بلے آہانی کستیں، من گوشاں من شکار گوشگ ہمشیں کچی کہ من زاناں۔ من گوشاں شما کستیں اکثر کستیں سیدا چہ وتو بستر بکن۔ دانکہ نا استاد ء۔ استاد بے پرواہ نی، بلے ناکو دانکہ نا استاد ء۔ سیدا چہ وتو برزتر مکن۔ او اکثر وتی کستیں۔ او اکثر تو وتی گواتا بچا کستیں۔ اکثر وتی گواتا بچا کستیں۔ گواتا ہچبر وتی پشتا مکن کستیں۔ گوات تئی بایدیں تئی دیما بہ بی۔ او ہنچیں جاگہ ہا کستیں کہ مردمے بالکل سری پر نکن کستیں۔ گوات ہاں قبلہ کئے، او ترا ہاں دوکا رو لوٹی چہ قبلہ۔ ہنچیں جاگہ تو کستیں یاد بکن کستیں۔ گوات ہاں قبلہ ہی گئے۔ او ترا ڈوکاں ایر دیگ لوٹی چہ قبلہ۔ تو گو رودرات کا ڈوکا ایر بدے تے سیدا گوات با۔ او گواتا سک ہوشیار بی، گوات ہنچیں چیزے کستیں۔ تقریباً گواتا کستیں ہر کسی سمجھ کار نہ کن کستیں۔ انچیں ما کستیں سیادیں مردمان بلکن سمجھ کار نہ کن انچیں جاگہ کستیں۔ او گوات چیزی وقتا کستیں مئے زانگا سیدا برائینی۔ یکی زنڈیں کستیں ہور و جمبر گواتیں، یہ سیدا برائینی۔ دومی کستیں گوریچ کستیں، بغیر سے برزیں کوہی سایہ کستیں، و تاپ ماپاں سید نیلی کستیں، سیادی بیشر، نا سیادی بیشر۔ سیمی، یہ ٹیمبا کہ نود برگیں کستیں، یہ نود بر کستیں، ہم سیدا برائینی۔ چوش شما اشکو کہ واجہ شمارا کلوہ دئیگا، ہمے شکارئیگا کہ یعنی شکار چون کنگی گیں، یہ طرز طریقہ چطوریں، وتی قوم ء سمجھارینگا۔ ما واجہ ترا چہ بعد تئی چوشیں شاگرد ہستیں اے پڑا، اے شکار توکا؟ انا، درو شکاریگاں کستیں۔ اے درو واجہیں مردماں درو شکاریگاں کستیں۔ بلے آہاں وتی طرف ء ترتگاں تو من وتی طرف ء ترتگاں کستیں۔ آہاں من ء جوز نہ کتگ، من آہاں تالو نہ بیتگ۔ ترا یعنی شاگرد نیستیں، نیتگیں تئی کرا جست پرسے نہ کتگ شکار بارے؟ شاگرد ہمے گونڈو ء کستیں کریم بخش ء منا کستیں لہتے جست کتگ، من اے امر ء بیت نہ بیتگ، من پیری ء گپتا، بلے من لہتے سوج موج داتا کستیں۔ نزاناں منی سوجانی عمل کتا یا نہ کتا، بلے من لہتے سوج داتا صرف۔ واجہ گوشی چو بی کہ منا دگہ شاگرد نہ بیتا، بلے یک شکارگے ہستے کہ یہ نام شکاری نذیر ہیں۔ و آ منی اشکنگا و منی زانت مطابقا ای زمانگ توکا، یعنی آ اے ہند و دمگئے شتریں شکاری گوشگ بی۔ آ واجہ شاگرد ایں، واجہ سوج سر کتا و نصیحت کتا، مرچی آئیا ہمے شکار پڑا دور کتا و یک بلاہیں نامے آئیا درآورتا۔